واچوڙا! اي الائي اها ڪٿان آواز ٿا اچن. اسان ڪاٿي آهين؟ ٻڌ اڳيان هاڻي مون انهي ابتي ۽ سبتي کان ٻني وٺي ڇڏي آ. هاڻي مان ڇا سڏرائيندس؟ ها؟ مڪاتي تي زمين وٺڻ کان پوء تون سڏائيندين مڪادي؟ اڙي نه وائڙا نه. هاڻي مان زميندار سڏرائيندس زميندار. مان زميندار، تون ڪمدار، سڙي ويندا اسان جا غدار. واهه ري واهه ڀوتار، واهه واهه. هي ته شعر جي مٿان شعر ٿي ويو. هڻ هڻ. اهڙي مڪ هڻي ڪرنگهو ڀڃين. اڙي تون مڪ ڇا جي لاء هڻندين؟ سيٺ صاحب تو پاڻ ته چيو ته هڻ نه. اڙي مون شعر جي ڳالهه ڪئي، ڪا مڪ جي ڳالهه ڪئي ڇا؟ سيٺ صاحب تون به سائين وڏو ڪمال ٿو ڪرين. ڪهڙو مان مرزا غالب جو پوٽو آهيان جو شعر جي مٿان شعر هڻندس. اڃا جيڪڏهن تون مون کي ڪو ٺمڪو چوين ته اهو توکي مان هڻي ڏيکاريان. اڙي تون هاڻي انهي پراڻي سسٽم مان آئوٽ ٿي ويو. ڇو ته اڄ کان پوء تون زميندار حاجي لڪڻ جو ڪمدار آهين، ڪمدار. هاڻي تون پنهنجو پاڻ کي ريورس گيئر هڻي ٻه قدم پوئتي وڃ ته مان توکي سڏ ڪيان. ٻه قدم؟ ها. هي هڪ، هي ٻه، ڀلا ٿورو هيڏي. ڪمدار واچوڙا! جي هيڏي اچ ٻه منٽ. اچي زميندار حاجي لڪڻ. اڙي حاجي لڪڻ منهنجو نالو آ، لچڪ تو ۾ گهڻي آ، مرد ٿي مرد. اي الا جيڪڏهن مان مرد ٿيان ها نه ته به هوا مون کان وڃي ها. اها هوا. اڙي چريء جا پٽ، جيڪا جيئري ڇڏي وڃي نه، ان کي ياد نه ڪبو آ. اڙي زندگي الائي ڪيتري بچي آ، اهي ڦٽيل ڪتي اگر مکيون ماريندو رهندي نه، ايترو ڪنهن کي ياد نه ڪر. سينو ٻاهر ڪڍي، لوڏا گهٽ ڏي، مرد ٿي مرد، ٻيهر پوئتي وڃ. سيٺ صاحب، نئون نئون مڙس ماڻهو ٿيو آهيان، آهستي آهستي ليول ۾ اچي ويندس. هاڻ هاڻي تون اها پنهنجي ليول سڌي ڪر ته مان شهر وڃي ابتي سبتي جي ٻنيء جا ڪاغذ ٺهرائجان ۽ مختيارڪاريء جا ٺپا ٺڪ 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 هڻائجان. اوڪي ريس منهنجا سهڻا اوڪي. خيال سان ڪر ٽنگ نه ڀڄي پونئي. وڃ ٺيڪ آ ٺيڪ آ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.